بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. دىن ۋە ھايات پروگراممىمىزنىڭكى نۆۋەتتىكى سانىدا خەتەرلىك ئۈچ ئىللەت دېگەن تېمىدا توختىلىمىز. مەن پروگرامما رىياسەتچىسى ئوبۇلقاسىم ئەھمەدى، پروگراممىمىزنىڭ بۈگۈنكى ئەزىز مېھمىنى شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى تەتقىقات بۆلۈمىنىڭ مۇدىرى ئۇستاز مۇھەممەد يۈسۈپ قاراجىم بولىدۇ. قاراجىم، پروگراممىمىزغا كەلگەنلىكلىرىنى قىزغىن قارشى ئالىمىز. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئاللا ھەممىلىرىگە ئەجرى ئەزىم بەرسۇن. ئامىن. بۈگۈنكى پروگراممىمىز ھەقىقەتەن مۇھىم بىر پروگرامما. مۇشۇ دۇنيادا پۈتۈن شۇ خاتالىقلارنىڭكى ئاساسى بولغان مۇشۇ ئۈچ ئىللەت. ھەر قانداق خاتالىقلارنى تاسقىساق، مۇشۇ ئاساس بۇنىڭ مەنبەسى مۇشۇ ئۈچ ئىللەت ئىكەنلىكىنى ئۆلىمالار ئوتتۇرىغا قويغانىكەن. بولۇپمۇ كىبىر، ئاچكۆزلۈك، ھەسەت، مۇشۇلار ھەققىدە بىر قىممەتلىك پىكىرلەرنى بېرىش ئارقىلىق ھەممەيلەنگە بىر مەنپەئەتلىك بولۇشىنى ئاللاھتىن تىلەيمىز. بىرىنچىدىن، مۇشۇ كىبىر دېگەن نېمە؟ بۇنىڭكى خەتەرلىرى، ئۇنى داۋالاش يوللىرى ئۈستىدە بىر مەلۇمات بەرگەن بولسىلا، قېنى مەرھەمەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا ئەشرەفىل مۇرسەلىن سەييىدىنا مۇھەممەد ۋە ئەلا ئالىھى ۋە ئەسھابىھى ئەجمەئىن. كىبىر ھەقىقەتەن بىزنىڭكى دىنىمىزدا قاتتىق سۆكۈلىدىغان، ئاللا تائالا قەتئىي ياخشى كۆرمەيدىغان بىر خۇلق ئەمدى-دە بۇ. چۈنكى كىبىر بابىدا، چوڭلۇققا ئىگە بولۇش بابىدا ئاللا تائالا ئۆزى يالغۇز ئەمدى. بۇ ئاللادىن تالاشقانلىق بولىدۇ-دە. ئاللا تائالا ياراتقان مەخلۇقاتلارنىڭ ھەممىسى قانچىلىك چوڭ بولۇپ كەتسۇن، قانچىلىك ئېزىز بولۇپ كەتسۇن، بىر-بىرىگە ئانداق كىبىر قىلىش ھەققى يوق. ئەمما ئاللا، ياراتقۇچى ئاللانىڭكى بەندىلىرىنىڭ ئۈستىدە ئۆزىنىڭ چوڭلۇقىنى ئېلان قىلىش، ئۆزىنى چوڭ تۇتۇش ھەققى بار. شۇڭا قۇرئان كەرىمدە كۆرىمىز، «ئىنناللاھە لا يۇھىببۇل مۇتەكەببىرىن» دەيدۇ، «ئىنناللاھە لا يۇھىببۇ كۇللۇ مۇتەكەببىرىن جەببار» دەيدۇ، مەسىلەن. ئاللا ئۆزىنى چوڭ تۇتقانلارنى ياخشى كۆرمەيدۇ ۋە ئۆزىنى چوڭ تۇتقان ھاكاۋۇرلارنى ياخشى كۆرمەيدۇ دەيدۇ. ناھايىتى جىق ئايەتلەردە «لا يۇھىببۇ» دەيدۇ. «لا يۇھىببۇ» دېگەن ئاللا ياخشى كۆرمەيدۇ، ئاللا ياقتۇرمايدۇ دېگەن گەپ. ئاللانىڭ ياخشى كۆرۈشىگە ئېرىشەلمەيدۇ دېگەن بولدى-دە، بۇ كىبىر بار ئادەم. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەممۇ بىر ھەدىستە دەيدۇ، يەنى قەلبىدە كىچىك زەررىچىلىك كىبىر بار ئادەم جەننەتكە كىرەلمەيدۇ-دە. ئاللا ياخشى كۆرمىگەندىن، ئاللانىڭ ياخشى كۆرۈشىگە ئېرىشەلمىگەندىكىن ئادەم جەننەتكە كىرەلمەيدۇ. بىرسى بىرسى بىلەن مۇناسىۋەتلىكتە ئەمدى. چۈنكى كىبىر قىلغان ئادەم ئۆزىنىڭ بىر بەندە ئىكەنلىكىنى، ئاللاغا قۇل ئىكەنلىكىنى، بەندىلەرنىڭ ھەممىسىنىڭ ئاللا تائالانىڭ دەرگاھىدا ئوخشاش، پەقەت تەقۋالىق قىلغان كىشىلەرنىڭلا ئاللانىڭ ھۆرمەتلىك بەندىسى بولىدىغانلىقىنى ئۇنتۇغان ھالدا، ياكى ئىلمى بىلەن، ياكى پۇل-مېلى بىلەن، ياكى ئىككى-تۆت تال شۆھرىتى بىلەن باشقىلارغا چوڭلۇق قىلىش ئۇ ئادەمنى ئاللا تائالادىن يىراقلاشتۇرىدۇ. ئاللا تائالانىڭ مۇھەببىتىگە ئېرىشەلمىگەندىكىن بۇ ئىبادەتنىمۇ جايىدا قىلالمايدۇ، دۇئاسىمۇ ئىجابەت بولمايدۇ، ياخشى ئىشلارغا ئاللا مۇيەسسەر قىلمايدۇ، ئاللا ياخشى كۆرمىگەندىكىن. ئاللا ياخشى كۆرگەن بەندىسىنى ياخشى ئىشلارغا مۇيەسسەر قىلىدۇ. ياخشى كۆرمىگەن بەندىسىنى مۇيەسسەر قىلمايدۇ. شۇ ئاخىرىدا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەندەك، ئاشۇ جەننەتتىن مەھرۇم قالىدۇ، كىبىرى سەۋەبلىك ئەمدى. ئەمدى بۇنىڭدا تارىختا ناھايىتى ئېچىنىشلىق شۇنداق قىسسىلەر بۇ بار، مۇشۇ نېمىدە، كىبىر توغرىسىدا. ئۇمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇنىڭ دەۋرىدە مۇشۇ غەسسان قەبىلىسىدىن، ئەسلى خىرىستىيانكەن غەسسانلىق ئەرەبلەر. شۇنىڭدىن بىر، شۇنىڭ پادىشاھى ئەمدى چوڭ جىبلە ئىبنى ئەيھەم دېگەن ناھايىتى بىر چوڭ پادىشاھ ئەمدى. پادىشاھ ئىمان ئېيتىپ كېلىدىكەن، ئۇمەر ئىبن خەتتابنىڭ يېنىغا كېلىدىكەندە، قارىسا بېشىدا ئاشۇ ئالتۇن تاجىسى، كىيىملىرى دېگەن ناھايىتى ھېلىقى ھەشەمەتلىك، يەرگە سۆرىلەپ تۇرىدىغان ئەرەبلەرنىڭ بۇرۇنقى ئاينا كىيىملىرى. شۇنداق كەلگەندىكىن ئىمان ئېيتىدىكەن. ئاللا، ئۇمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ مۇبارەك بولسۇن ئىمانىڭغا دەيدىكەن. شۇنىڭ ئەمدى مەن بىر ئۆمرە قىلاي دەيدىكەن ئۇ ئادەم. ئۆمرە قىلاي دېگەندە ئۆمرە قىلىشنىڭ قائىدىلىرىنى ئۆگىتىدىكەن. ما كىيىمىڭنى سېلىۋاتىسەن، ئىككى دانە رەختنى يۆگىنىسەن، مۇنداق ئۆمرە قىلىسەن دېگەندىكىن ماقۇل دەپ كەبىنى تاۋاپ قىلىۋاتقان ئەسنادا، كەبىنى تاۋاپ قىلىۋاتقان ئەسنادا بۇ ھېلىقى بىر ياش بالىدىن بىرسى ئەمدى دىققەتسىزلىكتىن ھېلىقى ئۇنىڭكى بىر نېمىسىگە، ئېھرامىنىڭكى بىر نېمىسىگىمۇ، بىر پۇچىقىغا دەسسەپ سالدىكەن. دەسسەپ سالغاندىكىن شۇنىڭ بىلەن ئۇ ناھايىتى ئاچچىقلاپ ئۇنى شاپىلاق بىلەن بىرنى سالىدىكەن بالىنىچە. بىرنى سالغاندىن كېيىن بۇ ناھايىتى ئېغىر كېلىدىكەن بۇ بالىغا. نېمىشقا مېنى ئۇرىسەن؟ مەن دېگەن بىر پادىشاھ تۇرسام، سەن دېگەن بىر قۇل، ئادەتتىكى بىر يالاڭ تۆش كېلىپ، مېنىڭكى نېمەمگە دەسسەپ يۈرسەڭ بولامدۇ دەپ نېمە قىلىدىكەن. ئۇ چۈشەندۈرسىمۇ ئۇنىمايدىكەن ئۇ. شۇنىڭ بىلەن ئۇ ياش بۇنى قەتئىي ھەزىم قىلالماي، ئۇمار ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇنىڭ قېشىغا خەلىپە بولغاندىن كېيىن ئەرز قىلىپ بارىدىكەن-دە. ئەرز قىلىپ بېرىپ، ما ئادەم مېنى ھەرەمدە ئۇردى دېگەندىكىن، چاقىرىپ كېلىپ، سەن راست ئۇردۇڭمۇ؟ ھەئە، ئۇردۇم مەن دەيدۇ. ئەدەپلەپ قويدۇڭ ئۇنى دەيدۇ. نېمىشقا ئەدەپلىدىڭ ئۇنى دېگەندىكىن، بۇ مۇنداق ھەرەمدە بۇ دېگەن بىر قۇل تۇرسا، مەن بىر پادىشاھ تۇرسام، مەندىن يىراق يۈرمەي، ماڭماي، ئۇ دەسسەپ سالدى، شۇڭا ئۇردۇم دېگەندىكىن، مۇ يەردە ئاللانىڭ بەندىسى ھەممىسى ئوخشاش ما ھەرەمدە. پادىشاھ، پېقىر ھەممىسى ئوخشاش. زاتەن ئىنسانلارنىڭ ھەممىسى ئاللانىڭ دەرگاھىدا، ئاللانىڭ نەزىرىدە ئوخشاش. سەن بۇنىڭدىن ئۆزۈر تىلىگىن. قىلغان خاتالىقىڭ ئۆزۈر تىلىگىن دېسە، مەن ئۆزۈر تىلىمەيمەن دەپ. ئانداق بولغاندىن كېيىن ئەمىسە، ساڭا مۇشۇ شەرىئەتنىڭ جازاسىنى يۈرگۈزىمىز دېگەندىن كېيىن، ئەمىسە مەن ئۆزۈر تىلەش توغرىسىدا بىر ئويلىنىپ كېلەي دەيدۇ. ماقۇل ئەمىسە، ئەتە كەلگىن دەيدۇ. شۇنىڭ بىلەن كېلىپلا ئۇ ئاشۇ ئېتىغا مىنىدۇ، كېتىدۇ ئۇ ئادەم. كېتىپ، يەنى دېمەك، بۇ دىندىن مۇرتەت بولىدۇ ئەمدى ئۇ. بۇ مەن ئۆزۈنىڭ كىبىرى سەۋەبلىك، مەن مۇشۇ بىر قۇلغا ئۆزۈر تىلىگۈچە، مەيلى بۇ دىندىن ۋاز كەچسەم ۋاز كېچەي دەپ، ئاشۇ ئۆزىنىڭكى نېمىسىگە كېتىدۇ، ئۆزىنىڭ يۇرتىغا كېتىدۇ. كېتىپ يەنە ئاشۇ خىرىستىيانلىققا قايتىپ، كېيىن ئۇ يەردىمۇ تۇرالماي، ئۆزىنىڭ يۇرتىدا بىر ئىشلار بولۇپ، بولمىسا پادىشاھ، بولمىسا بىر ئىنقىلابىي ئىش بولغانمۇ، ئۇنىڭ شامغا كېتىپ قالىدىكەن. شامغا كېتىپ، ئاشۇ شامدا ناھايىتى خارلىنىپ، يېشى شۇنداق چوڭىيىپ، ئۆزى شۇنداق خارلىنىپ، ھەر قېتىم بىر خارلانغاندا، ھەي، مەن شۇ چاغدا ئۇمار ئىبن خەتتابنىڭ بىر ئېغىز گېپىنى ئاڭلاپ، مەن ئۆزۈر تىلىگەن بولسام، مەن شۇ ئىمانىم بىلەن ياشايتتىم. كىبرىم مېنى ئاشۇ ئىماندىن ئايرىۋەتتى، كېيىن پادىشاھلىقىمدىنمۇ ئايرىۋەتتى، كېيىن ۋەتىنىمدىنمۇ ئايرىۋەتتى، مۇشۇنداق خارلىقتا ئۆتۈۋاتىمەن دەپ ئاينا ئۆتىدىكەن-دە. بىر كىبىرنىڭ سەۋەبىدىن ئاشۇنداق نېمە قىلغىلىغاندا. قۇرئانى كەرىمدىمۇ جىق يەردە كېلىدۇ. فَأَنَّى تُؤْفَكُونَ، فَأَنَّى تُصْرَفُونَ. ئاللا ئۆزىنىڭ قۇدرەتلىرىنى، ۋەھدانىيىتىنىڭكى بىرلىكنىڭ دەلىللىرىنى بايان قىلىپ بېرىپ تۇرۇپ، شۇنداق ئوچۇقتىسى، بۇلار قانداقمۇ بۇ ھىدايەتتىن بۇرۇلۇپ كەتتى دەپ، ئاشۇ ئايەتنىڭ مۇنداق باشلىرىغا قارىسا، ئاشۇنىڭ كىبرى سەۋەب بولغانلىقى. كىبرى سەۋەب بولغان. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا زاتەن بەندىسىگە زۇلۇم قىلمايدىكەن، ئەمما ئىنسان كىبىرلىك قىلغاندىن كېيىن ئۆزى بىلىپ بىلمەي ھەقتىن، ھەقىقەتتىن بۇ كىبىرنىڭ جازاسىنى ئېلىۋالىدۇ دېگەن. بۇ دۇنيادا توغرا يولدىن مەھرۇم قېلىش، ئاخىرەتتە ئەبەدىي دوزاختا قېلىش. ئەبەدىي دوزاختا قېلىش. شۇڭا ئۆلىمالىرىمىز بۇ ھېلىقى نېمىدىن، كىبرىدىن كۇپۇر تۇغۇلىدۇ. ئاساسەن كۇپۇرلۇقنىڭ يىلتىزىنى كولىسا، ھەر قانداق كاپىرلىق، كۇپۇرلۇقنىڭ يىلتىزى كىبىردىن دېگەنكەن. شەيتاننىڭمۇ شۇ ئاينا. كىبىردىن پاناھلىق بەرسۇن. ھەتتا بۇ كىبىر زاتەن شەيتاننىڭ قىسمى شۇ ئەمدى. شۇ كىبىردىن پاسىقلىق بىلەن رەببىنىڭ ئىتائىتىدىن چىقىپ، شۇ يەردىن باشلىنىدىكەن. بۇ كىبىردىن ساقلىنىشنىڭكى يوللىرىنى مۇتەئەللىق قىستۇرۇپ ئۆتۈپ كەتسەك. ئەمدى كىبىردىن ساقلىنىش ئۈچۈن بىز ئۆزىمىزنىڭكى بىچارە قۇل ئىكەنلىكىمىزنى ۋە تەقۋالىقىمىزدىن، ئۆزۈڭنىڭ مەسئۇلىيەتچانلىق ۋە ئاللا تائالاغا بولغان باغلىنىش، شۇ تەقۋالىقتىن باشقا ھېچقانداق ئىشتا باشقا ئىنساندىن ئۈستۈن بولالمايدىغانلىقىمىزنى، ئۇ ئۈستۈنلۈكىمىزنىمۇ ئۆزىمىز بىلمەيمىز. ئاللانىڭ دەرگاھىدىكى بىر ئۈستۈنلۈك، ئەگەر ھەقىقىي تەقۋا بولغان بولساق، ئاللانىڭ دەرگاھىدىكى بىر ئۈستۈنلۈك. ئۇنى مەن بۈگۈن تەقۋالىق قىلدىم، بۈگۈن كېچە ناھايىتى جىق ناماز ئوقۇۋاتتىم، تەقۋا بولدۇم، ئەمدى مەن ئاللانىڭكى ئەڭ ياخشى كۆرگەن بەندىسى يا باشقا بەندىلەرنى ئالاھىدە دېيەلمەيمىز ئەمدى ئۇنى، ھېچكىم ئانداق دېيەلمەيدۇ. شۇڭا كىبىردىن ساقلىنىش ئۈچۈن دائىم ئۆزىمىزنىڭكى ئاشۇ بىچارە قۇل ئىكەنلىكىمىزنى، ئاللا تائالادىن باشقا بىر كىمنىڭكى چوڭلۇق قىلىش، ئۆزىنى چوڭ تۇتۇش ھەققى يوق ئىكەنلىكىنى، ئۇنى ياد ئېتىمىز، ئېسىمىزدىن چىقارمايمىز. ئۇندىن كېيىن ھەر قانداق بىر ئىشنىڭ ئاللا تائالانىڭ پەزلى بىلەن بولغانلىقى. مەسىلەن، بىز ناھايىتى ئىلىم ئوقۇپ، كاتتا ئالىم بولغان بولساق، يا قارىي قۇرئان بولغان بولساق، ياكى پۇل تېپىپ ئوبدان باي بولغان بولساق، ياكى ناھايىتى ئابرۇي تاپقان بولساق، بۇنى فىرئەۋنغا ئوخشاش، ھېلىقى نېمىگە ئوخشاش، قارۇنغا ئوخشاش، ئۆزەمنىڭ ئىلمىدىن ئەمەس، ئاللانىڭ پەزلىدىن دېگەندىكىن، بىزدە ھېچنېمە قالمايدۇ، ھەممىسى ئاللاھتىن كەلگەن بولدى-دە. ئانداق بولغاندىن كېيىن ئۆزىمىزدە كىبىر قىلىشنىڭ بىر يولى ئېتىلگەن بولدى-دە. ئۇ سېنىڭ قولۇڭدىن نېمە كېلىدۇ ئەمدى؟ ئاللاھ قىلىپ بەرمىسە نېمە كېلىدۇ؟ ئانداق بولغاندىكىن مۇشۇ ھەقىقەتنى چۈشەنگەن ۋاقتىمىزدا، يەنى نېمە بولسۇن، تىرىشچانلىق بىزدىن، مۇۋەپپەقىيەت ئاللاھتىن. شۇنداقمۇ؟ ھەر قانداق ئىشتا، مەيلى پۇل تېپىشتا بولسۇن، ئىلىم ئۆگىنىشتە بولسۇن، ئىشقىلىپ، قانداق بىر ئىشتا بولسۇن، بىز تىرىشچانلىقنى كۆرسىتىمىز، ئەمما ئاللاھ بېرىدۇ. ئەگەر بەزى ئىنسانلارنىڭ تىرىشچانلىق كۆرسەتكەن تەقدىردىمۇ ئاللاھ بەرمەيدىغان ئىنسانلار بار. مەسىلەن، كېچە-كۈندۈز شۇنداق قاتتىق ئىشلەپ باي بولالمايدىغان ئىنسانلار بار. ئاشۇ مەدرىسىنىڭ توپىسىنى يەپ، 30-40 يىل مەدرىسىدە قىلىپ، ئۇنىڭدىن كېيىن مەدرىسىدىن چىقىپ، ھېچنېمە ئۆگىنەلمەي، خاتا پەتىۋا بېرىپ، ئىنسانلارنى ئازدۇرىدىغان ئىنسانلار بار. ئوقۇغان ھېساب ئەمەس، ئىشلىگەن ھېساب ئەمەس، ئۆمرىنى سەرپ قىلغان ھېساب ئەمەس، ئاللاھ بەرمىسە باكامدۇ بۇ ئىش. ھەتتا ئۆلىمالارنىڭكى بىر سۆزى باركەن، ئاخشامقى تەپسىر دەرسىدە. پەيغەمبەرلەرنىڭ دەۋەتتىكى نىجاھىنىڭ ئۆزىمۇ تەۋپىقى مىناللا. ئاللادىنكى تەۋپىقى بىلەن مۇۋەپپەق بولۇشى. ئاللا تائالا مۇۋەپپەق قىلمىغان بولسا، ھېلىقى شۇ ئايەتتە ھېلىقى، ئەگەر سەن پەيغەمبەرلەرنى، ولو أشركوا، ئەگەر ئۇلار لحبط عنهم. ئۇنىڭ ئەمىلى پەيغەمبەر بولۇشىغا قارىماي، ئەمەللىرىڭىز بىكار بولۇپ كېتەتتى. يەنى بىر ئادەمنىڭكى ھەر قانداق ياخشى ئىشقا، ياخشى ئىشلارنى قىلالىشىمۇ، ئۇ سېنىڭ تالانتىڭ، ئىلمىڭ ئەمەس، ئاللانىڭكى تەۋپىقى. ئاللانىڭ پەزلى، ئاللانىڭ تەۋپىقى. مۇشۇنداق دېگەن ۋاقتىمىزدا، بىزنىڭ كىبىر قىلىشىمىزغا ھېچقانداق يول يوق. شۇڭا سەۋەبمۇ قالمايدۇ ئۇ چاغدا. تەشكىلاتلارنىڭكى مۇۋەپپەقىيەتلىك بولۇشى، جامائەت ئىشلىرىنىڭ مۇۋەپپەقىيەتلىك بولۇشى، ھەممىسى ئاللانىڭ ياخشى كۆرۈشى، ئاللانىڭ تەۋپىقى بىلەن بولىدىكەن. قاچان مېنىڭكى ئۆزۈمنىڭكى قابىلىيىتىم بىلەن، نۆچىلىكىم بىلەن مانا ئىشنى قىلىپ كېتىپ بارىمەن دېگەن ئىش كىبىر پەيدا بولىدىكەن، ئۇ ئاقىۋىتى مەغلۇبىيەت بىلەن بۇزۇلىدۇ ئەمدى، ئۇ كەينىگە ماڭىدۇ ئەمدى ئۇ ئىشنىڭ. ئاللا بەندىلەرنى بۇ كىبىردىن ئىبارەت بۇ ۋىرۇستىن ساقلىسۇن. كىبىر بار يەردە بەرىكەت يوق، كىبىر بار يەردە خەيرلىك يوق، كىبىر بار يەردە ھەممە ياخشىلىق تۈگەيدىكەن. كىبىر پۈتۈن ناچارلىقلارنىڭ، خاتالىقلارنىڭ باش يىلتىزى، شۇ، باش ئىللىتى. ئىككىنچى سوئالىمىز، ئەمدى ئىككىنچى چوڭ ئاپەت، ئىللەت، بۇ ئاچكۆزلۈك. بۇنىڭكى بىر لۇغەت مەنىلىرىنى، شەرىئەتتىكى بۇلارنىڭكى بەرگەن جاۋابلىرىنى بۇ ھەقتە بىر ئوچۇقلىما بەرگەن بولسىلا. ئەمدى ئاچكۆزلۈك دېگەن، ئاچكۆزلۈكنىڭكى تەتۈرىسى قانائەتچانلىق، نېمە؟ قانائەتچانلىق. قانائەتچانلىق ئاچكۆزلۈكنىڭ زىددى. مۇسۇلمان، مۇئمىن ئادەم قانائەتچان بولۇشقا چاقىرىلغان. ئەمدى قانائەت دېسە، ئىنسانلار مۇنداق تەتۈر چۈشىنىپ قالغان ئىش بولىدۇ. مەسىلەن، ئەھۋالىڭ ناچار، ئىقتىسادىي ئەھۋالىڭ ناچار، بىلىمىڭ ئاز، مۇنداق بولسا، مەن مۇشۇنىڭغا قانائەت قىلغان ياخشى، زىيادىسىنى ئىستىمەيمەن دېگەن ئەخمەقلىق ئەمدى بۇ. ھە، ئىشلىگىن، قانچىلىك بەك باي بولغىنى، مۇئمىن ياخشى ئادەم قانچىلىك ياخشى باي بولسۇن، ئۇنىڭ ئۆزىگە پايدىسى بار، ئەۋلادلىرىغا پايدىسى بار، ئىنسانلارغا پايدىسى بار، شۇنداقمۇ؟ ياخشى ئادەمنىڭكى. شۇڭا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھېلىقى ئەڭ ياخشى مال ياخشى ئادەمنىڭ قولىدا بولغان مال دۇنيا دەگلىك ئەينەن. ماۋۇ ئىلىمدە قانائەت قىلمايمىز بىرى. ئىلىمدە قانائەت قىلىش ئۈچۈن، ربي زدني علما دەپ تىلەڭ دېدى. شۇڭا ئاللا تائالا بىزنىچە ئايدا ئۆگەتتى. ھېلىقى پۇل مېلىمنى زىيادە قىل دەپ تىلەڭ دەپ ئۆگەتمىدى. ئىلمىمنى زىيادە قىل دەپ تىلەڭلە دەپ ئۆگەتتى ئەمدى. پەيغەمبەرلەرنىڭ ھەممىسى شۇنداق دۇئا قىلغىلىق. دېمەك، بۇ يەردە ئىلىمدە قانائەت يوق. ئەمدى مال دۇنيادىمۇ شۇنداق ئىشلەش كېرەك. ئەمدى مانچىلىك ئىشلەپ مەن توختاپ قالىمەن دەيدىغان بىر نەرسە يوق. ئەمدى ئىشلەشكە بۇيرۇلغان بىز. ئىشلىگەن ياخشى. ئەمدى بۇ يەردە قانائەت دېگەن گەپ شۇ ئاللا تائالانىڭ بەرگىنىگە، ئاللا تائالانىڭ بىزگە ئاتا قىلغان، مەسىلەن، ئاللا تائالا ئاتا قىلغان مۇشۇ ئاۋازىمىز، مۇشۇ چىرايىمىز، مۇشۇ بىلىمىمىز، مۇشۇ تۇرمۇشىمىز، مۇشۇ ئائىلىمىز. مۇشۇنىڭ ھەممىسىگە ئاللانىڭ ئاتا قىلغىنى ماڭا دەپ شۈكۈر قىلىش. نېمىشقا ئەمدى، ۋاي، نېمىشقا مەن پالانىكىدەك بولمايمەن، پالاننىڭ ماشىنىسى بار، مېنىڭ ماشىنام يوق، پالاننىڭ ئۆيى مېنىڭكىدىن يېڭى، يېڭىنىڭ ئىككى قەۋەت، مېنىڭكى مۇنداق، نېمىشقا مېنىڭ ئانداق بولمايمەن دەپ ئۆزۈڭنى ھېلىقى قىيناپ مۇنداق قىلىش ئەمەس. ئاللانىڭ بەرگىنى ماڭا مۇشۇ، بەرگىنى مۇشۇكەن، شۈكۈر ئاللاغا دەپ شۈكۈر قىلىشتا. بۇ ئاچكۆزلۈكنىڭكى ئەكسى قانائەت. قانائەت بىزنىڭ ئىسلام دىنىمىزدا تەشەببۇس قىلىنغان گۈزەل ئەخلاقنىڭ بىرى ئەمدى. قانائەت بابىدا شۇڭا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇنى كۆرسەتكەندە، ماۋۇ ئەمەل ئىبادەتتە، تەقۋالىقتا ئۆزۈڭدىن يۇقىرىغا قارىغىن. يۇقىرىدىكىلەرگە قاراپ ئۆگەنگىن ۋە ئۇنىڭدا قانائەت قىلمىغىن. مال دۇنيادا، تۇرمۇشتا ئۆزۈڭدىن تۆۋەندىكىلەرگە قارىغىن. ئۇ چاغدا ئاللانىڭ نېمىتىنى تونۇيسەن. مەندىن تۆۋەن تۇرۇۋاتقان ئادەمگە قارىغاندا ئاللا ماڭا بېرىپتىغۇ، ئۇندىن مەن يۇقىرىكەنمەن دەپ ئاللاغا شۈكۈر قىلىسەن دەيدۇ. ئەمدى قانائەت ھەقىقەتەن مۇھىم. يا بۇ ئاللا تائالانىڭ رەھمىتىگە، ساۋابىغا ئېرىشىشتىن بۇرۇن ئىنساننىڭ ئۆزىگە شۇنداق پايدىلىق، روھىي ھالىتىنى ياخشىلايدۇ. ئۇ ئىزتىراپ چەكمەيدۇ، قىينالمايدۇ، روھىي، مۇنداق روھىي ئازاب چەكمەيدۇ-دە، ئۇ خاتىرجەم. چۈنكى ئاللا بەردى، ئاللا بېرىدۇ، ئاللا ئالىدۇ، ئاللانىڭ بەرگىنى ۋە مۇشۇ بەرگىنى ئاللا تائالا مېنى لايىق كۆرۈپ بەرگىنى شۇ، قالغىنىنىڭ ھېكمىتىنى ئاللا ئۆزى بىلىدۇ دېگەندىكىن ئىنسان بىر خاتىرجەملىك ئىچىدە، بىر ئىشەنچ ئىچىدە، ئەمدى خۇددى بىر كىچىك بالا دادىسى بىلەن ماشىنىدا كېتىپ بارغان بولسا، دادىسى ماشىنىدا چۆللەردە، ئى يەردە، بۇ يەردە ماڭا، دادام بىلىدۇ ئۇنى. دادام مېنى باشقا بىر يەرگە ئېزىقتۇرۇۋاتمايدۇ. دادام بىلىدۇ دەپ ئولتۇرغانغا ئوخشاشتا ئەمدى. شۇنىڭغا ئوخشاش بىز ئاللاغا ھەقىقىي مۇنداق ئىشەنسەك، قانائەتلىك بولىمىز. يەنى قانائەتلىك بولىمىز ۋە بۇنىڭدا بىزنىڭ رىزقىمىزنى ھېچكىمنىڭ يېۋالمايدىغانلىقى ئېنىق. ئەمدى بىز شۇنداق ئىمان كەلتۈرگەنكى، ئاللا تائالا بېرىدىغان رىزىقنى ھېچكىم يېۋالالمايدۇ. ھېچكىم ئېۋالالمايدۇ. ئاللا تائالا بىزگە بەرگەن ئۆمۈرنى بىر كىم قىسقارتالمايدۇ، ئۇزارتالمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىز خاتىرجەم بولۇش كېرەك. ئەنە شۇ ئاچكۆزلۈك مەسىلىسىدە يەنە بىر قىسسە باركەن. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ دەۋرىدە، ئۇ مەلۇمكى، رەسۇلۇللانىڭكى دەۋرىدە مۇشۇ ئەرەبلەردە شېئىرىيەت ناھايىتى بەك تەرەققىي قىلغان. شۇڭا ھەر قانداق پەيغەمبەرگە كەلگەن مۆجىزە ئاشۇ زاماندىكى ئەڭ تەرەققىي قىلىپ ئۇچىغا چىققان نەرسىنى يېڭىيدىغان بىر مۆجىزە بىلەن كەلگەن. مۇسا ئەلەيھىسسالامنىڭ زامانىدا سېھىرگەرلىك كۈچلۈككەن، يەنى فىرئەۋننىڭ زامانىدا. شۇ ئاشۇ سېھىرگەرلەرنى يېڭىيدىغان بىر مۆجىزە بىلەن ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالامنى ئەۋەتىپ، سېھىرگەرلەرنى سەجدە قىلدۇرغان ئاللاغا، شۇنداقمۇ ئەمدى؟ ئىسا ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە مېدىتسىنا تەرەققىي قىلغان ۋاقىتكەن، ھەتتا ئاق كېسەللەرنى داۋالايدىغان، كۆرلەرنى، كۆزى كور ئادەملەرنى ئاچالايدىغان ئانداق ئىشكەن. شۇ چاغدا ئاللا تائالا ئىسا ئەلەيھىسسالامغا ئاشۇ زاماننىڭ ئۇچىغا چىققان ئاشۇ تەرەققىياتنى بېسىپ چۈشىدىغان مۆجىزىنى بېرىپ، ئۆلۈكنى تىرىلدۈرىدىغان ئاللانىڭ ئىزنى بىلەن، كورنى ساقايتىدىغان، ئاشۇ نېمە، ئاق كېسەلنى، بەرەس كېسەل دەيمىز ھە، ساقايتىدىغان مۆجىزىنى بەرگەن. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىغا كەلگەندە، بۇ ئەدەبىيات، شېئىرىيەت ناھايىتى تەرەققىي قىلغان. ھەتتا مۇشۇ مەشھۇر شائىرلارنىڭ شېئىرلىرىنى كەبىگە ئېسىپ قاپ پەخىرلىنىدىكەن. كەبىگە ئېسىش شەرىپىگە، شېئىرلىرى كەبىگە ئېسىش شەرىپىگە ئىگە بولغان بىر شائىر، ئەرەبلەر ھەممىسى مۇتلەق شەكىلدە قوبۇل قىلغان، ئېتىراپ قىلىنغان مەشھۇر شائىرلاردىن بولىدىكەن ئانداق شائىرلار. شۇڭا بىر شېئىر بىلەن، مەسىلەن، بىر شائىر بىر قەۋمنى بىر شېئىر ئوقۇپ مەدھىيەلەش بىلەن ئۇ قەۋمنىڭ شەنىنى شۇنداق كۆتۈرۈۋاتىدىكەن، ئۇ ناھايىتى مەشھۇر، ئەزىز بولۇپ كېتىدىكەن. بىر قەۋمنى ئاشۇ شېئىر بىلەن بىر سۆكۈش ئارقىلىق ئۇ يەر بىلەن يەكسان قىلىۋاتىدىكەن. شۇنداق بىر زامان ئەمدى. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا شۇ چاغدا ھەسسان ئىبنى سابىت دېگەن بىر شائىر باركەن رەسۇلۇللانىڭ زامانىدا. بۇ شائىر ئاشۇ رەسۇلۇللانىڭ مەدھىيىسىنى، رەسۇلۇللانىڭ ھەق ئىكەنلىكىنى شېئىر بىلەن ئاڭلىتىپ، ئاينا قوغداپ كېلىۋاتىدىغان بىر كىشى. شۇنداق، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەشا بىن قەيس دېگەن بىر چوڭ مەشھۇر شائىر، ئەسلى مۇشرىك ئۆزى. بۇ ئادەم ئىمان ئېيتىپ، رەسۇلۇللاغا ئىمان ئېيتىپ، ئەمدى ئاشۇ يىراق يەردىن كېلىپ، رەسۇلۇللاغا مەدىنىگە كۆرۈشكىلى كېلىپتىكەن. ئاۋۋال مەدىنىگە كېلىشتىن بۇرۇن رەسۇلۇللانى مەدھىيەلەپ ناھايىتى ئۇزۇن، شۇنداق گۈزەل بىر شېئىر ئوقۇيدىكەن. بۇ شېئىر پۈتۈن ئەرەبلەرنىڭكى نېمىسىگە تارقاپ كېتىدىكەن. چۈنكى ئۇ شائىر ئاشۇ كەبىگە شېئىرلىرى ئېسىلغان مەشھۇر شائىرلارنىڭ بىرسى، ئەشا بىن قەيس دېگەن. شۇ رەسۇلۇللا بىلەن كۆرۈشكىلى مەدىنىگە كېتىپ بارغاندا يولدا مۇشرىكلارغا ئۇچراپ قالىدىكەن. مانا قۇرەيشنىڭكى كاتتا باشلىرىغا ئۇچراپ قالدى. سەن نەگە بارىسەن دېگەندە، رەسۇلۇللاغا كېتىپ بارىمەن. ئاشۇنىڭغا مەن ئىمان ئېيتتىم، رەسۇلۇللا بىلەن كۆرۈشكىلى كېتىپ بارىمەن دېگەندىكىن، ئۇلار، بۇ ئادەمنى چوقۇم توسۇۋېلىشىمىز كېرەك. چۈنكى رەسۇلۇللانىڭ يېنىدا ئىككى شائىر بولاپ قالسا، ئۇ چاغدا بىزنىڭ رەسۇلۇللانى سۆكىدىغان شائىرلىرىمىز ھېچكىمگە كارغا كەلمەي، بۇ ئىككى شائىر بولاپ كەتسە، بۇ مۇھەممەدنى بەك مەشھۇر قىلىۋاتىدۇ دەپ، پىلان تۈزەيلى دەپ، بۇ ئادەمنى ئازدۇرايلى، يولىدىن قايتۇرايلى دەپ، ئۇ ئادەمگە دەيدىكەن، يا سىز مۇھەممەدنىڭ دىنىغا كىرىپسىز، ئەمما مۇھەممەدنىڭ دىنىغا كىرسىڭىز سىز، بۇ زىنا قىلغىلى قويمايدۇ. بىز خالىغان زىنا ئىشلىرىنى قىلىمىز، مەسىلەن. زىنا قىلالمايسىز ئۇ چاغدا دېگەندىكىن، يا مەن بۇ ياشقا كەلگەن ۋاقىتتا يېشىم بىر يەرگە بېرىپ قالغان ئادەمكەن، مەن ئاندا زىنا دېگەن يامان ئىشنى قىلىپ باقمىدىم، بۇنىڭدىن كېيىن قىلمايمەن مەن. تامام، ماڭا زىيىنى يوق ئۇنىڭ دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ھاراق ئىچكىلى قويمايدۇ، ھاراقنى ھارام قىلىدۇ دېگەندىكىن، مەن ئەمدى بۇ ياشقا كەلگەندە ھاراق ئىچمىسەممۇ بولىدۇ دەيدىكەن. شۇنىڭ بىلەن قايىل قىلالمايدىكەن، بۇ قايىل قىلالماي بۇنى كېلىپ ئەمدى، تامام، سەن قايتىپ كەتكىن، مۇھەممەدنىڭ قېشىغا بارمىغىن، ساڭا بىز مال-دۇنيا بەرسەك دېگەندىكىن دەسلەپتە، ياق، مال-دۇنيانىڭ كېرىكى يوق، مەن ھەقىقەتنى ئىزدەپ كەلدىم دەيدىكەن. دېگەندىكىن، ياق، مال-دۇنيانى سەن ئاشۇ ناھايىتى ھەيران قالغۇدەك دەرىجىدە بېرىمىز بىز دېگەن. نېمە بېرىسىلەر دېگەن، 100 دانە تۆگە بېرىمىز دېدى. ئۇ 100 تۆگە دېگەن ئەسلى ئاجايىپ چوڭ بايلىقتا. رەسۇلۇللا مەدىنىگە ھىجرەت قىلىپ ماڭغان ۋاقتىدا، ئاشۇ نېمىگە، مۇشرىكلەر مۇھەممەدنى تىرىك يا ئۆلۈك ئەكەلگەن ئادەمگە 100 تۆگە بېرىمىز دەپ ئېلان قىلغانغۇ يەنە. 100 تۆگە دېگەن ناھايىتى چوڭ گەپ ئەمدى. ئەرەبلەرنىڭ ئەڭ چوڭ بايلىقى تۆگە شۇ ۋاقتىدا ئەمدى. شۇڭا 100 تۆگە بېرىمەن دېگەندىن كېيىن مۇنداق ئويلاپ، ماقۇل دەيدىكەن. ماقۇل دەپ 100 تۆگىنى مىنىپ، ئۆزىنىڭ يۇرتىغا كېتىدىكەن. يەنى مۇرتەت بولاپ قايتىدىكەن ئەمدى ئۇ. بولدى. شۇنىڭ 100 تۆگىنى مىنىپ كېتىپ، ئۆزىنىڭ يۇرتىغا كەلگىلى قوپۇپ قالغان ۋاقىتتا تۆگىنىڭ ئۈستىدىن يىقىپ چۈشۈپ ئۆلىدىكەن ئادەم. دېمەك، ئاچكۆزلۈكمۇ يەردە؟ ئاچكۆزلۈك. ئادەمنى ئىماندىنمۇ ئايرىپ، رەسۇلۇللاھتىن يۈز ئۆرۈگۈزدى. ئۇنىڭدىن ئۆلدى ئەشەدە. ھالاكەت. يەنى ئەڭ ئاخىرى بۇ توغرا يولدا بىر كېتىپ بارغان ئادەم، توغرا يولنى ئىزدەيمەن دەپ كېتىپ بارغان ئادەم بىر ئاچكۆزلۈك قىلىپ، ئاخىرى ئۆلدى. تۈگەشتى شۇ. ئاچكۆزلۈكى سەۋەبلىك بۇ كۇپرى ئۆلۈمىدە ئۆلدى. ئىمان ئېيتقانغا پۇشايمان قىلىپ كېتىپ، ئايدا ئۆلدى، مەسىلەنچە. بۇ ئاچكۆزلۈك، مۇشۇ ھازىرمۇ كۆرۈۋاتساق، مەسىلەن، ئىنسانلارنىڭكى مۇشۇ تويماسلىقنىڭ دەردىدىن، مۇشۇ ھېلىقى بىرسى بىرسى ئۆلتۈرۈشكەن، بىرسى بىرسىگە قەست قىلىشقان، مەسىلەن، مۇشۇ بايلىمىچە، بىرسى بىرسىگە قەست قىلغان، بىرسى بىرسىنى، يەنى ئەسلى بۇلار قانائەت دەيدىغان نەرسە بولسا، مېنىڭ رىزقىمنى، باشقا بىر كىم ئېلىۋالالمايدۇ، باشقا بىر كىمنىڭ رىزقىنىمۇ مەن يەۋالالمايمەن، ئاللانىڭ تەقسىم قىلغىنىنى يەيمەن دېگەن مۇنداق قانائەت بولسا ئىنسانلاردا ئۇنداق ئىشمۇ بولمايدۇ-دە. شۇڭا بىزدە مۇشۇ قانائەت ھەم مۇشۇ ئائىلىنىمۇ بەختلىك قىلغان نەرسىنىڭ نۇرغۇن سەۋەبلىرى بولۇشى مۇمكىن دەيدۇ. ئەڭ بىرىنچى شەكسىز شەيئىدىن بىرسى، سەۋەبتىن بىرسى قانائەت دەيدۇ. مەسىلەن، ئايال قانائەت قىلسا ئۆيدە ئەرنى ھارام ئىش قىلىشقا، ھارام يېيىشكە، ھارامغا قول ئۇزىتىشقا يول قويمايدۇ. مەسىلەن، قانائەت قىلسا. ئەگەر ئايال قانائەت قىلمىسا، ئاشۇ ئائىلىنىڭ تۇرمۇشىنى قاندايمەن دەپ ئەرنىڭ، مەسىلەن، ھارام نەرسىنى نېمە قىلىپ قېلىشى مۇمكىنچە. شۇ بۇ قانائەت دېگەن بىزنى ھەم ئائىلىمىزنى ساقلايدۇ، ھەم جەمئىيەتنى ساقلايدۇ، ھەم ئەخلاقىمىزنى، ھەم ئىمانىمىزنى ساقلايدۇ قانائەت. ھەقىقەتەن ئۆلىمالىرىمىزنىڭ ناھايىتى بۇ ھەقتە بىر ئىخچام سۆزى باركەن. يەنى بۇ مۇشۇ ئاچكۆزلۈك پۈتۈن گۇناھ مەسىيەتنىڭكى يىلتىزى. كىبىر نېمىنىڭكى، كۇپۇرلۇقنىڭ يىلتىزى بولغان كۇپۇرلۇقنىڭ يىلتىزى بولسا، بۇ نېمە؟ ئاچكۆزلۈك، ئاچكۆزلۈك گۇناھ مەسىيەت. گۇناھ مەسىيەتلەرنىڭ. ھەتتا ئاتىمىز ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ جەننەتتىن چىقارغان نەرسە ھېرىس. ھېرىس. يەنە بىر ئۆلىمانىڭ تەرىپى. ھالالدا ئاچكۆزلۈك يوق. زاتەن بىزنى يۇقىرىدا دەپ ئۆتتىلەر. ئاللا ھالال قىلغان نەرسىلەردە قانچە بىز تىرىشىشقا بۇيرۇلدۇق. ئەمما جىقراق ئىنسان ئاللا بەرگەن ئاشۇ ھالالغا قانائەت قىلماي، ئاق يولدىن، ھارام يولدىن، ھارام يولدىن ماڭىمەن دەيدۇ. بىر ئىش تاپىمەن دېگەندىكەن، بۇ ئادەم چوقۇم گۇناھلارغا چۈشىدىكەن-دە. ئابايتىن قىسسىلى يېتەرلىك ئەمدى. ئىنساندا بىر قانائەت بولمىسا، ئاچكۆز بولاپ قالسا، ئاللانىڭ ھالال بەرگەن نېمەتلىرىگە، ھالال يوللىرىغا قانائەت قىلمىغاندىن كېيىنلا، مەيلى شەھۋانىي تەرەپتىن بولغان ئاچكۆزلۈك بولسۇن، مەيلى يېمەك-ئىچمەكلىككە بولغان ئاچكۆزلۈك بولسۇن، مەيلى مال-دۇنياغا بولغان ئاچكۆزلۈك بولسۇن، مەيلى مەنسەپكە بولغان ئاچكۆزلۈك بولسۇن، ئىنساننى شۇ ھالاكەتكە شۇ يەردىن باشلايدىكەن. ئىسيانكارلىق ئويغانغاندىن كېيىنلا بۇ ئىسيانكارلىقتىن گۇناھ مەسىيەت. شۇڭا ئۆلىمالىرىمىز بۇ، مانا شۇ ئىنسان مۇشۇ ئاچكۆزلۈكتىن ساقلانسا، پۈتۈن گۇناھ مەسىيەتلەردىن ساقلىنالايدۇ. گۇناھ مەسىيەتلەرنىڭ باشلىنىشى مۇشۇ ئاچكۆزلۈك. ئاچكۆزلۈك بىلەن. شۇ يەرگە باشلايدۇ دېگەنكەن. ئەمدى بىز ئەڭ ئاخىرقىمىز، ئۈچىنچىمىز، ئۈچىنچى سوئالىمىز ھەسەت. بۇ ھەسەتنىڭكى تەرىپى، ھەسەتنىڭ قانداق ساقلىنىش يوللىرى. تەرىپلىسەك، ھەسەت ئەسلى قىزىقىش دېگەن گەپكەن-دە، ئەرەبچىدە قىزىقىش. ئەمدى ھەسەت توغرىسىدا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: لا حسد إلا في اثنين، رجل آتاه الله المال وينفقه سرا وجهرا، ورجل يتلو آيات الله آناء الليل وأطراف النهار دەيدۇ. ئىككى دانە ئادەمگە ھەسەت قىلىشقا بولىدۇ. بۇ بىرسى پۇل-مال بېرىلگەن باي ئادەم ئەمدى ئۇ. ئۇ كېچە-كۈندۈز ھېلىقى مەخپىي يا ئاشكارا ئاللانىڭ يولىدا سەرپ قىلىدۇ. سەدىقە قىلىدۇ، ياخشىلىق قىلىدۇ. يەنە بىر ئادەم قۇرئان ئوقۇيدۇ. بۇ كېچە-كۈندۈز قۇرئان ئوقۇيدۇ. مۇشۇ ئىككى خىل ئادەمگە ھەسەت قىلسا بولىدۇ دېگەن. بۇ يەردىكى رەسۇلۇللانىڭ دېگىنى ھەسەت قىزىقسا بولىدۇ دېگەن گەپ. قىزىقسا. مەنمۇ ئاشۇنداق بولسامكەن دەپ قىزىقسا بولىدۇ دەيدۇ. ئەمدى ھەسەتنىڭ ئۈچ دانە مەنىسى باركەن، ھەسەتنىڭ. بىرىنچىسى ئىجابىي مەنا. ئاشۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ ھەدىستە دېگەندەك، ئاشۇنداق ئىككى خىل ئادەمگە قىزىقسا بولىدۇ دېگەنگە ئوخشاش. پۈتۈن پەزىلەتكە، تەقۋالىق، ئىلىم، مەرىپەت، قانداق بىر ياخشى ئىشقا، ياخشىلىققا بىز مەن ئاشۇنىڭدەك بولسام مەن، نېمىشقا ئاشۇنىڭدەك بولالمايمەن، ئاشۇنداق بولسام دەپ قىزىقىشنىڭ ئۆزى بۇ ئىجابىي بىر ئىش، بۇ تەلەپ قىلىنغان، دىنىمىز تەلەپ قىلىنغان ئىش بۇ. ئىجابىي ئىش ئەمدى. ئەمدى ھەسەتنىڭكى يەنە ئىككى تۈرى باركەن، ئىككى تۈرى مەنئى قىلىنغان تۈرى. مەنئى قىلىنغان تۈرىنىڭ بىرسى، ئۇنىڭدا بولغان نەرسە مەندە بولسىكەن. مەسىلەن، پالانى ناھايىتى باي، پالانى بەك ئالىم، پالانى بەك ناتىق. ئاشۇنىڭدا بولماي مەندە بولسا بولمامدۇ؟ نېمىشقا ئۇنىڭدا بولىدۇ، مەندە بولماي؟ دېگەن ھەسەت. بۇمۇ سۆكۈلگەن ھەسەت. بۇ ئاللا تائالانىڭ تەقسىماتىغا قارشى چىققانلىقتا، خۇددى ئاللانى بىلمەيدىغاندەك، ئاللا نېمىشقا مەندەك ئادەمگە بەرمەي ئۇنىڭغا بېرىدۇ؟ ئۆز ۋاقتىدىكى مۇشرىكلارنىڭكى مۇشۇ ئەبۇ تالىپنىڭ يېتىمىگە كېلەمدۇ ۋەھىي، ئارىمىزدا نۇرغۇن باي، چوڭ ئادەملەر تۇرسا دېگەنگە ئوخشاش ھەسەت ئەمدى. بۇ ھەسەتمۇ سۆكۈلىدۇ. ئۈچىنچى ھەسەت، ئۇيغۇرچە ھەسەتمۇ دەپ قويىدىكەن بۇنى. ئۇ ھەسەت ئۇنىڭ مەندە بولمىغاندىكىن، ئۇنىڭدىن بولمىسۇن. مەسىلەن، پالانىدا ئىلىم بار، پالانىدا پۇل بار، پالانىدا شۆھرەت بار، مەنسەپ بار، مەندە يوق. مەندە بولمىغاندىكىن، ئاشۇنىڭدىن بولمىسۇن دەپ نېمە قىلىش. بۇ ناھايىتى ھەسەتنىڭكى ئەڭ ۋەھشىي تۈرى ئەمدى بۇ. ئەڭ ۋەھشىي تۈرىدە. ئەمدى ھەسەتنىڭ، مەسىلەن، ئويلاپ كەلسەك، بىرىنچى ئاسىيلىق، ئاللا تائالا قىلغان بىرىنچى ئاسىيلىقنىڭمۇ، ئىسيانكارلىقنىڭمۇ سەۋەبى ھەسەتتىن كېلىدىكەن. ئەمدى ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامنى ياراتقاندىن كېيىن، پەرىشتىلەرنىڭ ھەممىسىنى بۇ ئادەمگە بىر ھۆرمەت سەجدىسى قىلىڭلار دېسە، ئىبلىس تۇرۇپ، مەن نېمىشقا ئۇنىڭغا نېمە قىلىمەن؟ ئەي، ئىبلىس ئويلايدىكەن، مەن ئوتتىن يارىتىلغان تۇرسام، بۇ ئادەم دېگەن تۇپراقتىن يارىتىلغان تۇرسا، ئەسلى سەجدە قىلىش توغرا كەلسە، ماڭا قىلسا بولۇپتۇ، نېمىشقا بۇ ئادەمگە قىلىدۇ دەپ، ئادەمگە ھەسەت قىلىدۇ. ھەسەت قىلغانلىقتىن تەكەببۇرلۇق قىلىپ، ئاللانىڭ ئەمرىگە بويسۇنمايدۇ، شۇنداقمۇ؟ ئۇنىڭدىن كېيىن ئاللانىڭ ئەمرىگە بويسۇنماي، ئاللانىڭ رەھمىتىدىن قوغلانغاندىن كېيىن، مۇشۇ ئاچچىقىنى چىقىرىۋېلىش ئۈچۈن ئادەم ئەلەيھىسسالامنى دەرەخنى يېگۈزگىلى سالدى، يېگىلى سالدى، شۇنداقمۇ؟ ئاشۇنىڭدىن ماڭا ئوخشاش بولسىدىكەن، ھەسەت قىلىپ، مەنمۇ قوغلانغان، بۇمۇ قوغلانسۇن دەيدۇ. تامام ئىككىلىسى ئاللانىڭ غەزىپىگە، ئاچچىقىغا ئۇچرىدى، شۇنداقمۇ؟ بىراق ئىبلىس ئۇ قايتمىدى، ئۆزىنىڭكى خاتالىقىنى بوينىغا ئالماي، تەكەببۇرلۇق بىلەن تۇردى. ئادەم ئەلەيھىسسالام ئۆزىنىڭ خاتالىقىنى ئېتىراپ قىلىپ، ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين دېدى. يەنى بىز ئۆزىمىزگە زۇلۇم قىلدۇق، ئەگەر سەن بىزنى كەچۈرمىسەڭ، بىز زىيان تارتقۇچىلاردىن بولىمىز دەپ ئاللا تائالا تۆۋەنچىلىك بىلەن تۆۋە قىلدى. ئۇ، ئاللا، ئۇ زىيان تارتمىدى ئەمدى. ئىبلىسنىڭ مەشەدە سەجدە قىلماسلىقى شۇ ھەسەت قىلغانلىقتىن، ئاللاغىمۇ ئاسىيلىق قىلدى، سەجدە قىلمايمەن دەپ. ئۇنىڭدىن كېيىن يەر يۈزىدە بىرىنچى قېتىملىق قاتىللىق دېلوسى ئادەم ئەلەيھىسسالامنىڭ ئىككى ئوغلى بىلەن بولغان. ئىككى ئوغلى باركەن، يەنى بىرسى قابىل، بىرسى ھابىل، شۇنداقمۇ؟ قابىل بىلەن ھابىل ئىككىسى ئۇ زامانلاردا مۇنداق سەدىقە قىلسا، شۇ سەدىقە، ئاللا تائالا ئۈچۈن ئاتاپ چىقىرىپ قويغان نەرسىنى ئوت كېلىپ كۆيدۈرۈۋالسا، قوبۇل بولغانلىقىنىڭ نىشانىسى ئىكەن. ئەمدى قابىل بىر قويچى ئىكەن ئۇ قابىل. بىر دانە قوينى ئاچىقىپ، ئاينداق ئۆلتۈرۈپ قاپ قويامدۇ، ئاشۇنداق قاپ قويىدىكەن، ئەمدى نېمىگە، تالاغا ئاسىپ قاپ قويىدىكەن. ئاندىن ھابىلمۇ مۇنداق نېمە ئىكەن، دېھقان نېمىكەن، ئۇ بىر ئاشلىق بىر نەرسىنى ئاپ قاپ قويىدىكەن. قىلغاندىكىن بۇ ھابىلنىڭكىنى كۆيدۈرۈۋەتكەن، قابىلنىڭكىنى كۆيدۈرۈۋەتمەيدىكەن. ئەمدى ئۇنىڭدا شۇنىڭ ئۇنداق بولغاندىكىن بۇ ھەسەت قىلىپ ئۆزىنىڭ ئۇكىسىغا، ۋاي، سېنىڭكىنى قوبۇل قىپتۇ، ئاللا قوبۇل قىپتۇ، مېنىڭكىنى قوبۇل قىلماپتۇ، ئانداقتا سېنى مەن ئۆلتۈرىمەن دېدى. ۋاي، مېنى نېمىشقا ئۆلتۈرىسەن؟ مەن نېمە گۇناھ قىلدىم ساڭا؟ قوبۇل قىلمىسا، ئاللا قوبۇل قىلماس، نىيىتىڭ دۇرۇس بولغان بولسا قوبۇل قىلاتتى. نىيىتىڭ دۇرۇس ئەمەسكەن قوبۇل قىلماپتۇ. ئەمما مېنىڭكىنى قوبۇل قىپتۇ دېسە، ئۇكىسىنى ئۆلتۈرۈۋاتىدۇ. شۇ سەۋەب بىلەن ئادەملەردە بىرسى بىرسىنى ئۆلتۈرۈش شۇنىڭدىن تارتىپ باشلىنىدۇ. بىرىنچى قاتىللىق دېلوسى ھەسەتتىن كېلىپ چىققان. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇ مەدىنىدىن چىقىدىغانلىقىنى مۇشۇ تەۋراتتا، ئىنجىلدا ناھايىتى جىق بېشارەتلەر باركەن. ھەتتا مەدىنىدە يەرلىشىپ قالغان يەھۇدىيلارمۇ ئۆز ۋاقتىدا تەۋراتتا ئوقۇپ، مۇشۇ خورمىزارلىق، مۇشۇ ئىككى قارا تاغنىڭ ئوتتۇرىسىدىكى خورمىزارلىق يەردىن ئاخىرقى زامان پەيغەمبەر كەلگەن، بىز ئاشۇ يەرگە چىقىپ يەرلىشىپ، ئاشۇ يەردە يەرلىشەيلى، بىز كۆرەلمىسەك ئەۋلادىمىز كۆرەر، ئاخىرقى زامان پەيغەمبەرگە ئىمان ئېيتايلى دېگەن نېمىلەر كەلگەنلىكەن ئۇلار. تامام كېلىپ كۈتۈۋاتاتتى، شۇنداقمۇ؟ كۈتەتتى ئۇلار. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇلار كۈتكەندەك ھېلىقى بەنى ئىسرائىلدىن چىقمىدى. چۈنكى قۇرئان كەرىمدە بايان قىلغان 25 پەيغەمبەرنىڭكى 17سىمۇ يا 19ىمۇ ھەممىسى بەنى ئىسرائىلدىن چىققانلىق، قالغان بىر قانچىسى باشقا مىللەتتىن چىققانلىق. ئۇلارنىڭ ئېتىقادىدا پەيغەمبەر دېگەن بەنى ئىسرائىلدىن چىقىدۇ. بىزنىڭ مىللەتنىڭكىدە ئاينى ئېتىقاد قىلىپ كەلگەنكىن، ئۆزىنىڭ نەزىرىدە ئەرەبلەر شۇ چاغدا ئاۋۇ ئەھلى كىتابقا قارىغاندا بىلىمسىز، قالاق خەلق ئەمدى. مۇشۇنداق بىر قالاق بىر خەلقنىڭ ئىچىدىن پەيغەمبەر چىقامدۇ دەپ مۇھەممەد ئەلەيھىسسالامنى چىققانلىقىنى بىلىدۇ ۋە بېشارەتتىن رەسۇلۇللانىڭ سۈپەتلىرىنى بىلىدۇ. ئايدا تۇرۇپ ئېتىراپ قىلغىلى ئۇنىمىدى. ئېتىراپ قىلغىلى ئۇنىماي، شۇنىڭ بىلەن ئۆزىنىڭ كۇپرىسىدا قالدى. كېيىن نەچچىسى پالاندى، نەچچىسى ئۆلدى، شۇنداق بولدى ئەمدى. دېمەك، زىياننى ئۆزى تارتتى ئەمدى. شۇ ھەسەتتىن بولدى. ھەسەت. يەنە مانا مەككىلىك مۇشرىكلارنىڭ ئارىسىدىمۇ يەنە مۇنداق بىر ۋەقەلىك، بىر دىئالوگ ئۆتەرلىكتە، ئەبۇ جەھىل بىر ۋاقىتتا كەبىنىڭ ئەتراپىدا مۇئمىنلەرنىڭكى ھېلىقى مۇنداق قۇرئان تىلاۋەت قىلغانلىقىنى مۇنداق يوشۇرۇن ئاڭلايدىكەن-دە بۇ. يوشۇرۇن ئاڭلاپ، يوشۇرۇن ئاڭلاپ ھېچكىمگە كۆرسەتمەي ئانداق ئاڭلايدىكەن. شۇنىڭدىن كېيىن بىر كېچىسى بىر مۇشرىك، ئۆزىگە ئوخشاش بىر مۇشرىك ئۇچرىشىپ قالىدىكەن. ھە، ئەبۇ جەھىل، سەن ئىمان ئېيتتىڭمۇ قانداق؟ تىڭشىۋاتىسەنغۇ قۇرئاننى دېسە، مەن ئىمان ئېيتمىدىم، ئەمما بۇ تىڭشىسام كۆڭلۈم راھەتلىنىپ قالىدىكەن دەيدۇ. ئۆزى كۆڭلىدە ئىشىنىدۇ، تەكەببۇرلۇق قىلىپ ئىمان ئېيتمايدۇ. ئانداق بولغاندىكىن، سەن بۇ قۇرئاندا سېنىڭ كۆڭلۈڭ ئاندا راھەتلىنىپ قالغان بولغاندىكىن، ئاندا ھەقكەن ئۇ دېگەندىكىن جىم تۇرىدىكەن. ئەمما يەردە بىزدىن باشقا ئادەم يوق، راستىغىنى دېگىن. مۇھەممەدنىڭ دىنى ھەقمۇ، ھەق ئەمەسمۇ دېگەن، مۇھەممەدنىڭ دىنى ھەق دېدى. نېمىشقا دىنىغا كىرمەيسەن دېسە، ياق، ئۇنىڭ دىنىغا كىرسەم، بۇ بىز ماۋۇ مەخزۇم قەبىلىسى، مەن مەخزۇم قەبىلىسىدىن، ئۇ ئابدۇماناپ قەبىلىسىدىن، قۇرەيشنىڭ ئەڭ چوڭ قەبىلىلىرىكەن ئەمدى. بۇ مەخزۇم قەبىلىسى بىلەن ئابدۇماناپ قەبىلىسى تارىختىن بېرى مۇشۇ كەبىنى ياساش، كەبىگە خىزمەت قىلىش، ھاجىلارنى سۇغۇرۇش، ھاجىلارغا تائام بېرىش، ئاشۇنىڭدا بىز مۇشۇنداق ئات چاپتۇرغاندەك بەسلىشىپ كېلىۋاتىمىز، رىقابەت ئىچىدە كېلىۋاتىمىز. ئەمدى ئوخشاش كېلىۋاتىمىز، بىز ئىككى قەبىلە ئوخشاش. ئەمدى ما قېتىم بۇ ئابدۇماناپنىڭ ئىچىدىن بىر پەيغەمبەر چىقتى. ئەمدى بۇ پەيغەمبەر چىققان تۇرسا، بىز بىر پەيغەمبەرنى يا چىقىرالمىساق ئۆزىمىزدە، ئانداق بولغاندىن كېيىن بىز ئۇنىڭدىن تۆۋەن نېمىدە قېلىپ قالغاندىن كۆرە، بۇنى ئىنكار قىلغىنىمىز ياخشى، ئىنكار قىلىمىز دەيدۇ. بىلىدۇ، ھەقىقەتنى بىلىپ تۇرۇپ ئىنكار قىلغان گەپ. شۇنىڭ بىلەن ئاشۇ ئەبۇ جەھىلمۇ ئىمانسىز كېتىدۇ. ئۇنىڭدىن كېيىن شۇنىڭغا ئەگەشكەن نۇرغۇن ئادەم، ئائىلىسى، ئۇلار بۇلار ئاشۇ ئىمانسىز كېتىدۇ. نېمىشقا؟ بىر ھەسەتنىڭ سەۋەبىدىن ئىمانسىز كېتىدۇ. ئەمدى ھازىرقى زاماندا، مەسىلەن، مۇشۇ ئۆلىمالارنىڭ ئارىسىدىمۇ، باشقا نۇرغۇن كىشىلەرنىڭ ئارىسىدا، مەسىلەن، ئۆزىنىڭ نەزىرىدە بۇ ياكى دوكتور ئەمەس، ياكى مۇنداق پروفېسسور ئەمەس، ياكى مۇنداق بىر ھەق سۆزنى سۆزلەپ قويسا، مۇنداق سۆزلەپ قويسا، يا بۇ ئۇنىڭ سۆزىنى تىڭشىمىغان ياخشى دەيدۇ. بەلكى گۆھەردەك شۇنداق نېمە سۆزلىرىنى قىلىشى مۇمكىن. ھەتتا مۇشۇ ئۇنىۋېرسىتېتتا ئوقۇپ باقمىغان ئادەتتىكى بىر ئادەمنىمۇ ناھايىتى ئاشۇ ئالتۇندا يېزىپ قويغىلى بولىدىغان سۆزنى سۆزلىشى مۇمكىن. ئەمما تەكەببۇرلۇق قىلغاندىن كېيىن سۆزلىگۈچە دەپ ئۇنى سۆزلىمەيدۇ. ئۇنى ئانداق نەرسىنى تىڭشىمايدۇ. ئۇنى تىڭشىغۇچە نېمىدە، ئىجتىمائىي تاراتقۇلاردا بىرسى بىرسى بىلەن تىللاشقان، بىرسى بىرسىنى غەيۋەت قىلغان نەرسىنى تىڭشىغىلى ئامراق خەلقىمىز ھەمدە. شۇڭا ئاشۇنىڭدىنمۇ نۇرغۇن ئىلىمدىن مەھرۇم قالدى ئىنسانلار. ھەسەت تۈپەيلىدىن نۇرغۇن ئىلىمدىن، مەلۇماتتىن مەھرۇم قالدى. بەلكى بىزنىڭ نەزىرىمىزدە تۆۋەن كۆرۈلگەن ئىنسانلاردا نۇرغۇن جەۋھەرلەر بولۇشى مۇمكىن. بىزنىڭ نەزىرىمىزدە ناھايىتى چوڭ بىلگەن ئادەملەرنىڭ ئىچى بوش بولۇشى مۇمكىن. ئۇنى ئاللا ئۆزى بىلىدۇ ئەمدى. ھەقىقەتەن بۇ ھەسەت يامان بىر ناچار ئىجتىمائىي ئىللەتكەن. ئابايدىكى مىساللار يېتىدۇ. شۇنداق ئادەم كۆرىمىز ھەم جەمئىيەتلەردە. مۇشۇ ھەسەت قىلىپ، شۇنداق ياخشى قېرىنداشلار ئۆزى. لېكىن ئاشۇنداق ئىچىدە ئۆزى بىلىپ بىلمەي مۇشۇنداق ھېلىقى قالسا، بىز بۇرۇن يا ساۋاقداش بولغان، يا بىر يۇرتلۇق بولغان، يا بىر كەسىپداش بولغان. لېكىن ئۇنىڭغا يەنە بىر قارشى تەرەپتىكى ئاللا ئالاھىدە بىر ئىقتىدار، تەۋپىقاتلارنى بېرىۋەتكەن خىزمەت قىلىشقا. شۇنىڭ بىلەن ئۇ ئانىڭ بىلەن دۈشمەنلىشىشكە باشلايدىكەن. بۇ ھەممە تەرەپتە ئوخشاش تۇرساق، ئەجەب ماڭا بولماي ئۇ ئىش ئانىڭغا قولىدىن كېلەرمۇ دەپ. ئەنە يۇقىرىدا دېگەندىكىدەك بۇ ھېلىقى ياخشى ئىشلارغا مۇۋەپپەق قىلىش ئاللادىنكەن. بۇنىڭغا تەقدىرگە بويسۇنمىغاندىكىن، شەيتان مۇشۇنداق يەردىن كىرىدىكەن ئىنسانغا. مۇشۇ ھەسەت قىلىپ لاكىن چىدىماسلىق بىلەن ئۇنىڭ پۈتۈن ياخشىلىقلىرىغا تۇزكورلۇق قىلىدىغان، ئىنكار قىلىدىغان، ھەتتا ئۇنى ئاخىرىدا ئاپىرىپ خەلق ئالەم ئىچىدە ئۇنى چۈشۈرۈشكە ئۇرۇنىدىغان. بۇ ئىللەتلەرنى زاتەن كۆز ئالدىمىزدا كۆرۈۋاتىمىز. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەۋۋەل بۇ دەرسىمىزنى ئۆزىمىزگە پايدىلىق قىلىپ بەرسۇن. مانا بۇ ئۈچ نەرسە پۈتۈن خاتالىقلارنىڭكى باش يىلتىزلىرى. قانداقكى بىز ئىماننىڭ ئۇسۇلىنى ئۆگىنىش بىزگە پەرز بولغانغا ئوخشاش، بۇ خاتالىقنىڭ كېلىپ چىقىش ئەسلىنى ئۆگىنىشىمىز بىزگە پەرز ئىكەن ئەمدى. چۈنكى ئىمانىمىزنى ساقلاپ قېلىش ئۈچۈن بۇ خاتالىقنىڭ يىلتىزىنىمۇ ئۆگەنمىگەندە ئىمانىمىزنى ساقلاپ قالالمايدىكەنمىز. بولمىسا ئىبلىس مالائىكىلەرنىڭ قاتارىدا ياشىغان مەخلۇق. بۇنىڭدىن شۇ كىبىر بۇنى بۇ ھالەتكە كەلتۈردى. شۇنىڭغا ئوخشاش ئاتىمىز ئادەم ئەلەيھىسسالامنىڭكى بىر قانائەتسىزلىكى جەننەتتىن چىقىشقا سەۋەب بولغانلىقىنى ئۆلىمالىرىمىز سۆزلەيدۇ. شۇنىڭغا ئوخشاش قابىل ھابىل قىسسىسىدە بىر ئاكا-بالىنىڭ، قېرىنداشنىڭكى ھەسەت بۇنى بۇ خاتالىقلارنى ئۆتكۈزۈشكە سەۋەب بولغان. جانابى ئاللا ھەممەيلەننى مانا بۇ يامان، ناچار بۇ ئىللەت، ئۈچ ئىللەتتىن ساقلىسۇن. بۇ ئىللەت ساقلىغان ۋاقتىسىدا ئىنشائاللا بىز ئۆزىمىزنىڭ ئىمانى بىلەن ياشىيالايدىكەنمىز. بۇ پروگراممىمىزنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن شۇ مەنپەئەتلىك، ئۆزىمىزگە ۋە خەلقىمىزگە مەنپەئەت قىلىپ بېرىشىنى تىلەش بىلەن بىرگە پروگراممىمىزنى ئاخىرلاشتۇرىمىز. كۆڭۈل قويۇپ كۆرۈپ بەرگىنىڭلار ئۈچۈن كۆپ رەھمەت. كېيىنكى بۆلۈملەردە قايتا ئۇچرىشىش ئۈمىدى بىلەن ھەر بىرىڭلار بىلەن خوشلىشىمىز. خەير، خوش، سالامەت بولۇڭلار. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.